هڪ چڪر بادشاهه نڪتو شڪار جي لا. هاڻي بادشاهه پنهنجي گهوڙي تي چڙهيو اچي پيو جهنگ طرف. جڏهن جهنگ ۾ پڳو ته ان جي نظر هڪ تمام حسين ۽ خوبصورت ڇوڪري تي پئي. بادشاهه جڏهن ان ڇوڪري کي ڏٺو، ڇوڪري ڏاڍي حسين هجي، خوبصورت هجي ته بادشاهه دل ۾ چوڻ لڳو، ڇوڪري ڏاڍي ڀلي آهي، خوبصورت آهي ۽ منهنجي شادي به نه ٿيل آهي، ڇو نه هن سان آئون شادي ڪريان، جي اگر اها راضي ٿئي. هاڻي بادشاهه گهوڙي تان لٿو، سڌو آيو انهي ڇوڪري وٽ. ڇوڪري کي چوڻ لڳو ته تون ڪير آهين، ڪٿي ويٺي آهين؟ ته ڇوڪري چوڻ لڳي ته آئون فلاڻي هنڌ ويٺي آهيان ۽ فلاڻو فلاڻو منهنجو نالو آهي. ته بادشاهه چوڻ لڳو تون ڏاڍي حسين ۽ خوبصورت آهين ۽ اڃا منهنجي شادي ٿيل ڪونهي، جي اگر تون راضي ٿين شادي جي لاء ۽ مون سان شادي ڪرين ته آئون توسان شادي ڪرڻ جي لاء تيار آهيان. ته ڇوڪري دل ۾ سوچيو آهي ته بادشاهه، جي اگر هن وٽ آئون شادي ڪري ويندس ته ڏاڍي سکي ٿي ويندس، خوش ٿي ويندس. ته اتي بادشاهه چوڻ لڳو انهي ڇوڪري کي ته ڇا پئي سوچين، مون کي منهنجي ڳالهه جو جواب نه ڏنئي، شادي مون سان ڪندين يا نه ڪندين؟ ته اتي ڇوڪري چوڻ لڳي ته توکي هلڻو پوندو منهنجي گهر ۽ منهنجي ماء پيء کان پڇا ڪرڻي پوندي، ڇو ته منهنجي لاء سڀ ڪجهه اهي آهن، جي اگر اهي راضي ٿين ٿا شادي جي لاء ته پوء آئون توسان شادي ڪندس. باقي ائين آئون هرگز نه ڪندس. ته بادشاهه چوڻ لڳو انهي ڇوڪري کي ته مون کي وٺي هل تنهنجي ماء پيء وٽ، آئون پاڻهي ٿو انهن سان ڳالهايان. هاڻي اها ڇوڪري انهي بادشاهه کي وٺي سندس پنهنجي گهر آئي. ته ڇوڪري جي پيء پڇيو ته هي ڪير آهي؟ ته ڇوڪري چوڻ لڳي ته هي فلاڻي هنڌ جو بادشاهه آهي ۽ آيو آهي توهان سان ملڻ جي لاء. ته پيء بادشاهه کان پڇا ڪيو ان ڇوڪري جو پڇا ڪئي ته خير آهي؟ توهان جو ڪو ڪم آهي مون ۾؟ ته بادشاهه چوڻ لڳو، توهان جي ڇوڪري ڏاڍي حسين ۽ خوبصورت آهي ۽ آئون ان سان شادي ڪرڻ ٿو چاهيان ۽ مون کي توهان جي اجازت کپي، جيڪر توهان راضي آهيو ته آئون توهان جي ڇوڪري سان شادي ڪرڻ جي لاء تيار آهيان. ته هاڻي ڇوڪري جو پيء دل ۾ سوچڻ لڳو ته بادشاهه آهي، ڌن دولت ملڪيت هر شيء آهي، منهنجي ڌيء سکي ٿي ويندي ۽ راڻي ٿي رهندي. ته ڇوڪري جو پيء راضي ٿي ويو ۽ بادشاهه ته اڳي ئي راضي هو. هاڻي ان بادشاهه جي ٿي وئي ان ڇوڪري سان اتي شادي. هاڻي اها ڇوڪري ٿي وئي بادشاهه جي راڻي. هاڻي بادشاهه انهي راڻي کي وٺي سڌو پنهنجي محل ۾ آيو. هاڻي بادشاهه ان ڇوڪري کي ڏاڍو ڀائيندو هو، ڏاڍو چاهيندو هو پنهنجي زال راڻي کي. هاڻي ايتري قدر جو بادشاهه کي پنهنجي بادشاهي جا ماڻهو، راڄ سڀ وسري ويو. هاڻي بادشاهه ڏاڍو ان سان محبت ڪندو هو، ڏاڍو ان کي ڀائيندو هو، هر شيء وسري وئي ان کي. بادشاهه پنهنجي راڻي کي جام ڀائيندو هو. ته هڪ چڪر بادشاهه نڪتو شڪار جي لا، گڏ وزير به هجي، سپاهي به هجن. بادشاهه آيو شڪار جي لا، هڪڙي جهنگ ۾ ڍريو ته بادشاهه جي نظر هڪ هرڻ تي پئي. ته بادشاهه جيئن تير هنيو هرڻ کي، وڃي تير لڳو هرڻ کي ته هرڻ وڃي ڪريو. هاڻي بادشاهه گهوڙي تان لٿو سڌو آيو هرڻ وٽ ۽ ڏٺئين ته رت وغيره هرڻ جو جام پيو وهي ته بادشاهه جي دل ۾ هڪڙو خيال اچي ويو. بادشاهه چوڻ لڳو ته آئون منهنجي زال راڻي کي ڏاڍو ڀائيندو آهيان ان کي ڏاڍو پيار ڪندو آهيان، هر شيء مون ان جي لاء وساري ڇڏي آهي، منهنجو راڄ ڀاڳ سڀ وساري ڇڏيو آهي، ڇو نه ڪو منهنجي زال راڻي کان امتحان وٺان، ڏسون هو مون سان ڪيتري قدر محبت ڪري ٿي. ته بادشاهه چيو وزير کي ته توکي هڪڙو ڪم چوان ٿو اهو ڪر. ته وزير چوڻ لڳو ته جيڪو بادشاهه جو حڪم ٻڌايو توهان جو ڪهڙو ڪم آهي آئون ڪرڻ جي لاء تيار آهيان. ته بادشاهه چيو وزير کي آئون منهنجا ڪپڙا توکي ڏيان ٿو ۽ هن هرڻ جو رت هن ڪپڙن تي لڳائي توکي ڏيان ٿو ۽ تون وڃ منهنجي زال راڻي کي چئو ته بادشاهه مري ويو آهي. شڪار جي لاء ويو ته جهنگ ۾ هڪڙو شينهن ان تي حملو ڪري ڇڏيو ۽ بادشاهه مري ويو. اها ڳالهه تون منهنجي زال راڻي کي وڃي ٻڌاء ۽ ڏسون پوء راڻي ڇا ٿي ڪري. ته وزير چوڻ لڳو ته بادشاهه سلامت ايڏو ڪوڙ مون کان نه لڳندو آئون ائين نه ڪندس. ته بادشاهه چوڻ لڳو ته تون منهنجو وزير آهين ۽ آئون بادشاهه آهيان، جيڪو به حڪم چوندس توکي مڃڻو پوندو. ته وزير چوڻ لڳو ته ڀلي ٺيڪ اهي. هاڻي بادشاهه هرڻ جي رت سان ڪپڙا پنهنجا ڀري ۽ اهي ڪجهه ڪپڙا لاهي انهي وزير کي ڏنا. هاڻي وزير اتان آيو سڌو محل ۽ پڳو راڻي وٽ ۽ روئي راڻي کي چوڻ لڳو ته بادشاهه ناهي رهيو، بادشاهه مري ويو. جهنگ ۾ هڪڙو شينهن آيو، انهي بادشاهه تي حملو ڪيو ۽ بادشاهه نه رهيو. ته راڻي چوڻ لڳي ته ڪهڙي بڪواس پيو ڪرين، سچ سچ ٻڌاء، ڪوڙ نه هڻ. بادشاهه ايڏو دلير آهي ۽ تون ٽيم تي ڪيڏانهن وئين جنهن ٽيم تي شينهن حملو ڪيو بادشاهه تي. ته وزير چوڻ لڳو ته اسين پنهنجي زندگي پنهنجي جان بچائڻ ۾ پورا هئاسين ۽ خبر ئي نه پئي ته شينهن بادشاهه تي حملو ڪري ڇڏيو. جيڪر توکي اعتبار نه آهي ته هي بادشاهه جا ڪپڙا آهن جيڪي رت سان ڀريا پيا آهن. ته هاڻي راڻي ايترو ڪجهه ٻڌي اتي ئي اتي ڪري پئي انهي صدمي ۾ راڻي مري وئي. هاڻي بادشاهه جو ٿورو گهڻو ڪوڙ وزير کان چئي راڻي کي ٻڌائڻ ۽ انهي صدمي ۾ راڻي وفات ڪري ويئي يعني گذاري وئي. هاڻي ايتري ٿوري دير ۾ اچي بادشاهه به پڳو. هاڻي بادشاهه جڏهن ڏسي ته راڻي موئي پئي هجي. وزير کي چوڻ لڳو ته هي ڇا ٿيو؟ ته وزير چوڻ لڳو بادشاهه سلامت جيئن توهان چيو ائين اسان راڻي کي ٻڌايو. راڻي جڏهن اها ڳالهه ٻڌي راڻي کي صدمو ٿيو راڻي مري وئي. ته بادشاهه ڏاڍو افسوس ڪرڻ لڳو ته هي ڇا ٿي ويو؟ منهنجي ٿوري گهڻي ڪوڙ ۽ مذاق جي ڪري منهنجي زال راڻي مون کان هميشه جي لاء وڇڙي وئي. ۽ مون کي راڻي ڏاڍو چاهي ٿي، مون کي ڀائي ٿي ۽ هوء گذاري وئي. هاڻي بادشاهه ڏاڍو روئڻ لڳو، افسوس ڪرڻ لڳو ته هي ڇا ٿي ويو. ته ايتري دير ۾ هڪڙو نجومي بادشاهه وٽ انهي مهل اتي پڄي ويو ۽ نجومي به اهي حال ڏٺا ۽ بادشاهه نجومي کي چوڻ لڳو ته توهان ڪو وس ڪريو، ڪو حيلو ڪريو، ڪجهه نه ڪجهه ڪريو، مون کان غلطي ٿي وئي ۽ پنهنجي سڄي حقيقت ڪري انهي نجومي کي ٻڌائي. ۽ چوڻ لڳو ته هاڻي راڻي گذاري وئي ته نجومي چوڻ لڳو ته هاڻي ڪجهه به نٿو ڪري سگهجي، جيڪو ٿيڻو هو سو ٿي ويو، مئل ڪڏهن به جيئرو نه ٿيندو. هاڻي بادشاهه چوڻ لڳو نجومي کي ته تون وڏو پهتل آهين، تنهنجون عبادتون ڪيل آهن، تو وٽ جادوئي طاقتون آهن، تو وٽ هر شيء آهي، تون جيڪا شيء ڪندين اها ٿي ويندي. ڪوشش ڪر، حيلو ڪر، منهنجي زال راڻي کي جيئرو ڪري ڏي. آئون تنهنجي پيرين پوان ٿو، جيڪو ڪجهه گهرندين آئون توکي ڏيڻ جي لاء تيار آهيان پر منهنجي زال راڻي کي مون کي جيئرو ڪري ڏي. ته نجومي چوڻ لڳو ته هاڻي ڪرين ضد ٿو، هاڻي تنهنجو ضد پورو ڪرڻو پوندو. ته هاڻي نجومي ايترو ڪجهه چيو ۽ پنهنجي علم سان جيڪو سو ان راڻي کي انهي مهل جيئرو ڪيو. هاڻي اهو راڻي کي نجومي جيئرو ڪري پاڻ نجومي ته هليو ويو. بادشاهه جڏهن راڻي کي ڏٺو ته ڏاڍو خوش ٿيو ۽ بادشاهه ۽ راڻي پوء پاڻ ۾ وري به خوش ٿي رهڻ لڳا. هاڻي بادشاهه ته ايترو ان راڻي جي پيار ۾ مشغول ٿي ويو جو ان کي راڄ ڀاڳ سڀ وسري ويا. هاڻي ان بادشاهه کي پنهنجي زال راڻي تي ايترو ڀروسو ۽ اعتماد ٿي ويو جو ڳالهه ئي نه پڇ، ڇو ته راڻي ان جي صدمي ۾ مري وئي هئي ۽ نجمي کان وري بادشاهه جيئري ڪرائي ته بادشاهه جو ڀروسو ۽ اعتبار ان راڻي تي ڏاڍو ٿي ويو ته ڪجهه ٽيم کان پوء بادشاهه جو ننڍو ڀاء اهو به اچي محل ۾ پڳو ۽ ڪجهه ٽيم محل ۾ رهيو ۽ ان بادشاهه جي ننڍي ڀاء پنهنجي وڏي ڀاء بادشاهه جا حال ڏٺا ۽ چوڻ لڳو ته بادشاهه پنهنجي زال راڻي جي محبت ۾ ايڏو گرفتار ٿي ويو آهي جو هن کي بادشاهي جا ماڻهو به وسري ويا، راڄ به وسري ويو، هر شيء وسري وئي آهي، ڪو ڪم ڪار ئي نٿو ڪري، سڄو ڏينهن پنهنجي زال راڻي جي پويان پيو آهي، مطلب ته منهنجي ڀاڀي جي پويان پيو آهي، ڪو به ڪم ڪار وغيره راڄ جي ماڻهن جا نٿو ڪري. ته هڪ چڪر بادشاهه جو ننڍو ڀاء گهمندي ڦرندي محل سڌو آيو گهوڙن وٽ. ته بادشاهه جي ننڍي ڀاء جڏهن گهوڙن جو حال ڏٺو ته گهوڙا ڏاڍا ڪمزور هجن، سڪا پيا هجن، صفا ائين. ته هاڻي بادشاهه جو ننڍو ڀاء سپاهي کان پڇا ڪرڻ لڳو انهي چونڪيدار کان ته ڏي خبر گهوڙا سڪندا وڃن پيا هن کي ڪجهه ڏيو نٿا ڇا؟ ته هاڻي گهوڙن جو جيڪو چونڪيدار جيڪو رکوالو هو اهو چوڻ لڳو ته بادشاهه سلامت بلڪل اسين ڏيون ٿا هر شيء پر راڻي هنن کي ڇڏي ئي نٿي. هاڻي ڊيلي جيڪو آهي سو انهن کي ڪاهيو وڃي ٿي خبر نه آهي ڪيڏانهن کائڻ پيئڻ به نٿي ڏي انهن کي تنهن جي ڪري سڪندا وڃن. ته هاڻي بادشاهه جو ننڍو ڀاء چوڻ لڳو ته راڻي هن کي ڪيڏانهن ڪاهيو وڃي ٿي. ته هاڻي اهو گهوڙن جو رکوالو اهو چونڪيدار چوڻ لڳو ته خبر نه آهي ڊيلي رات جو اچي ٿي هڪڙو گهوڙو هنن مان ڪاهي ٿي پوء خبر نه آهي ڪيڏانهن وڃي ٿي وري واپسي ڪاهيو اچي پر ڊيلي رات جو هنن کي ڪاهيو وڃي ٿي هاڻي اها هن گهوڙن تي مار آهي، تنهن جي ڪري پيا سڪندا وڃن ۽ ٽيم تي کاڌو وغيره به نٿو ملي. ته هاڻي بادشاهه جو ننڍو ڀاء چوڻ لڳو انهي گهوڙي جي رکوالي کي، اڄ رات تون هليو وڃجين ۽ آئون هتي ويندس ۽ ڏسان ته منهنجي ڀاڀي ڪيڏانهن ٿي وڃي، منهنجي ڀاڄائي مطلب ڪيڏانهن ٿي وڃي. ته چونڪيدار چوڻ لڳو ته ڀلي ٺيڪ آهي. ته هاڻي بادشاهه جو ننڍو ڀاء اتي لڪيو ويٺو هجي ته ايتري دير ۾ بادشاهه جي زال راڻي يعني هن جي ڀاڄائي آئي اچي گهوڙو ڪاهي ۽ گهوڙي تي چڙهي ته اي سڌو بادشاهه جو ننڍو ڀاء اڳيان بيهي رهيو يعني سندس ڏير اڳيان بيهي رهيو گهوڙي جو اڳ وٺي. ته چوڻ لڳو ته ڀاڄائي ڪيڏانهن ٿي وڃين هينئر رات جو گهوڙو ڪاهيو. هاڻي اتي بادشاهه جي زال راڻي جڏهن ڏٺو ته مون کي منهنجو ڏير ڏسي ويو ۽ اچي ان کي ڏڪڻي ٿي ڊپ ٿيڻ لڳو. دل ۾ چوڻ لڳي ته هاڻي ڪيئن ڪريان. منهنجو ڏير ته مون کي ڏسي ويو آهي، ڇا ڪريان هاڻي؟ ته چوڻ لڳي ته ڪيڏانهن به ڪونه ٿي وڃان، مڙئي ائين گهوڙو ڪاهيو اٿم، گهمڻ جي لاء نڪتي هيس پر هاڻي نٿي وڃان. ته بادشاهه جو ننڍو ڀاء چوڻ لڳو، سندس ڏير چوڻ لڳو ته ڀلا رات جو به ڪو گهمڻ جو ٽيم هوندو آهي. هاڻي ڪجهه جواب نه ڏنائين. سندس ڏير کي ڪجهه جواب نه ڏني ۽ گهوڙي تان لهي سڌو محل ۾ هلي وئي. هاڻي رات جو ٽيم هجي ته اتي اها بادشاهه جي زال راڻي محل ۾ وري آئي ۽ دل ۾ سوچڻ لڳي ته هاڻي ڪيئن ڪريان جڏهن صبح ٿيندو منهنجو ڏير بادشاهه کي هر شيء ٻڌائي ڇڏيندو ۽ منهنجي لاء مسئلو ٿي ويندو. هاڻي ان کان پهريان ڪو نه ڪو بندوبست ڪريان، جي اگر نه ڪندس ته ڏاڍو برو ٿيندو مون سان. ته هاڻي صبح اڃا مس ٿيو ته اها راڻي ڇا ڪيو جو پنهنجا ڪپڙا وغيره ڦاڙي ۽ اچي روئڻ لڳي. ته اتي بادشاهه ننڊ مان اٿيو ۽ سڌو آيو راڻي وٽ، راڻي کي چوڻ لڳو ته توکي ڇا ٿيو آهي، تنهنجا ڪپڙا ڦاٽا پيا آهن ۽ تون روئين پئي، توسان خير ته آهي؟ ته اتي راڻي چوڻ لڳي، خير ناهي، تنهنجو ڀاء ڪريل آهي ماڻهو، ڏاڍو گندو ماڻهو آهي، منهنجي عزت ۾ هٿ وڌئين، مون پنهنجي عزت ته بچائي ورتي، پر اهو سٺو نه ٿيو. ته هاڻي بادشاهه کي ڏاڍي ڪاوڙ چڙهي. بادشاهه کي پنهنجي زال راڻي تي اعتماد ۽ ڀروسو جام هو. ته هاڻي بادشاهه پنهنجي ڀاء کي گهرايو ۽ چوڻ لڳو ته هي تو ڇا ڪيو؟ ته هاڻي بادشاهه جو ننڍو ڀاء دل ۾ سوچڻ لڳو ۽ چوڻ لڳو ته منهنجي ڀاڄائي مون کان اڳي ئي کيل کيلي وئي، ۽ ابتو ڪري وئي. بس ٺيڪ اهي ڪڏهن نه ڪڏهن اصليت هن جي سامهون اچي ويندي. هاڻي ڪجهه جواب نه ڏنو سندس ڀاء وڏي کي ننڍي ڀاء جواب ڪو به نه ڏنو. هاڻي بادشاهه کي ڏاڍي ڪاوڙ هجي سندس ڀاء کي چوڻ لڳو ته منهنجي بادشاهي مان هليو وڃ تنهنجو هتي ڪجهه به نه آهي تو ڪريل حرڪت ڪئي تون ڪريل ماڻهو آهين. تون اسان جي نسل مان به نه آهين، اسان جي خاندان مان به نه آهين، تون هليو وڃ. ته ننڍو ڀاء چوڻ لڳو ته بلڪل آئون هليو ٿو وڃان، پر ايترو توکي ضرور چوندس، جنهن مائي جي پويان تون آهين، اها سڀاڻي توکي برباد ڪري ڇڏيندي. توکي ڏاڍو ان تي ڀروسو آهي، پر پڇتائيندين. هاڻي ايترو ڪجهه چئي ننڍو ڀاء ته هليو ويو. ته هاڻي راڻي دل ۾ خوش ٿيڻ لڳي، سوچڻ لڳي، جيڪو وچ ۾ ڪنڊو هو، سو هٽي ويو، رستو منهنجو صاف ٿي ويو، جان ڇٽي. جي اگر اصليت ٻڌائي ها ته ڏاڍو ڪم خراب ٿي وڃي ها. هاڻي بادشاهه جو ته اڳي ئي پنهنجي زال راڻي تي ڀروسو ۽ يقين ڏاڍو هو. هاڻي جڏهن رات ٿي، راڻي وري به چڙهي گهوڙي تي، سڌو آئي جهنگ ۾. هاڻي جهنگ ۾ ان جو عاشق هجي، جنهن سان هو پيار ڪندي هجي. اهو به ڪو غريب ماڻهو هو، ڪو ڇوڪرو هو نوجوان، انهي سان محبت ڪندي هئي. ۽ اچي ان کي چوڻ لڳي ته وڏو مسئلو ٿي ويو، مس ان منجهان جان ڇٽي آهي، پر هاڻي توسان آئون ملڻ جي لاء هن جهنگ ۾ نه ايندس، تون ڪوشش ڪر اچ سڀاڻي منهنجي محل يعني بادشاهه وٽ اچ ۽ ان کان نوڪري وغيره گهر ۽ انهي محل ۾ رهه، پوء پاڻ سڪون سان ملنداسين. ته هاڻي اهو همراهه چوڻ لڳو، ان راڻي جو محبوب عاشق ته چوڻ لڳو ته ڀلي ٺيڪ اهي سڀاڻي آئون ايندس بادشاهه وٽ ۽ نوڪري گهرندس. ته هاڻي راڻي اتان وري آئي پنهنجي محل ۾، جڏهن صبح ٿيو ته اهو همراهه راڻي جو عاشق سڌو آيو بادشاهه جي محل ۾ ۽ بادشاهه کي چوڻ لڳو ته بادشاهه سلامت آئون هڪڙو غريب آهيان، فلاڻي هنڌ ويٺو آهيان، تنهنجي راڄ ۾ ويٺو آهيان، منهنجي هڪڙي ماء آهي پوڙهي ڏاڍي بيمار رهي ٿي ۽ آئون غريب آهيان نوڪري جي تلاش ۾ آيو آهيان، تو وٽ مون کي ڪا نوڪري ملي وڃي ته تنهنجون مهربانيون ٿينديون، تنهنجا ٿورا آئون لاهي نه سگهندس. ته هاڻي بادشاهه رحم دل هجي، بادشاهه کي رحم اچي ويو ۽ چوڻ لڳو ته چلو ٺيڪ هي، تون انهي محل ۾ رهه ۽ نوڪري پيو ڪر، توکي پگهار وغيره آئون ڏيندس پيو. هاڻي راڻي جي اها چال به ڪامياب ٿي وئي، راڻي خوش ٿي وئي ته اهو ڪم به منهنجو ٿي ويو. هاڻي جڏهن بادشاهه شڪار تي ويندو هجي يا ڪنهن ڪم سان ويندو هجي ته راڻي انهي همراهه سان ملندي هجي اتي. جڏهن بادشاهه نه هجي يعني بادشاهه جي غير موجودگي ۾ هاڻي اهو ڪم هنن جو هلندو رهي. بادشاهه جو ننڍو ڀاء اهو به هليو ويو ۽ بادشاهه به جڏهن ڪنهن شڪار وغيره ته وڃي ته راڻي هن سان ملندي هجي. ته هڪ ڏينهن بادشاهه گهمندو ڦرندو سڌو آيو هڪڙي جهنگ ۾ ته ڏسي ته اهو ساڳي نجومي هڪ وڻ جي هيٺ ويٺو هجي. ته هاڻي اهو بادشاهه سڌو آيو انهي نجومي وٽ ۽ نجومي کي چوڻ لڳو ته تنهنجا ٿورا تنهنجا اڳي ئي احسان مون تي جام آهن. بادشاهه چوي پيو نجومي کي، تو مون کي منهنجي زال راڻي جيئري ڪري ڏني. جي تون جيئري ڪري نه ڏين ها ته خبر ناهي آئون ڪهڙي حال ۾ هجان ها. ته نجومي چوڻ لڳو ته اهڙي ڪا ڳالهه ناهي، تنهنجي ان سان محبت جام هئي، تو مون کي ملت ميڙ ڪئي تنهن جي ڪري مون جيئرو ڪري ڏنو. ۽ تون به ماڻهو سٺو آهين، نيڪ دل آهين، توکي هڪڙو آئون ميوو ڏيان ٿو، يعني فروٽ چئجي، ڦل چئجي، هي توکي آئون ڏيان ٿو، هي اهڙو ڦل اٿئي، اهڙو فروٽ يعني اهڙو ميوو اٿئي، هن کي تون کاجين، ڇو تون بادشاهه آهين، راڄ کي سنڀالين پيو، ۽ پوء تون هن کي کائڻ سان ڪڏهن به مرندين نه، تنهنجو موت نه ٿيندو، تون پنهنجي بادشاهي کي پيو سنڀاليندين سڄي عمر. هاڻي اهو ميوو ان نجومي انهي بادشاهه کي ڏنو ۽ نجومي پاڻ ايترو ڪجهه چئي هليو ويو. بادشاهه اهو ميوو نه کاڌو. بادشاهه چوڻ لڳو ته آئون ڇا ڪندس هن ميوي کي کائي ۽ هتي جيئرو رهي به ڇا ڪندس. ايڏي عمر مون کي نٿي کپي. آئون جنهن سان وڌيڪ پيار ڪريان ٿو، جنهن کي ڀانيان ٿو، منهنجي زال راڻي. ڇو نه ميوو انهي کي ڏيان، هي کائي ڏاڍي خوبصورت ۽ حسين به ٿيندي ۽ هن جي وڏي ڄمار ٿيندي. هي آئون کڻيو ٿو وڃان، ان جي لاء ان کي ڏيان ٿو. هاڻي بادشاهه اهو ميوو کنيو سڌو آيو پنهنجي محل ۾ ۽ راڻي کي سڏ ڪيائين ۽ چوڻ لڳو ته هي ميوو مون کي مليو آهي، ڪم جو ميوو آهي، هن کي تون کاء، تنهنجو موت نه ٿيندو، تون جوان رهندين ۽ ڏاڍي حسين ۽ خوبصورت ٿيندين. هي تنهنجي لاء ڪري آئون کڻي آيو آهيان، مون کي مليو آهي، آئون تنهنجي لاء ڪري کڻي آيو آهيان، تون کاء. ته راڻي چوڻ لڳي ته ڀلي ٺيڪ اهي. هاڻي بادشاهه ته هليو ويو. راڻي اهو ميوو نه کاڌو. راڻي چوڻ لڳي ته آئون ميوو کائي ڇا ڪريان، هي آئون ڏيان ٿي منهنجي عاشق کي، يعني منهنجي محبوب کي، آئون ان کي بيحد چاهيان ٿي، ان سان ڏاڍي محبت ڪريان ٿي، هي ڏيان ٿي ان کي، هي وڃي کائي ۽ سڄي عمر حياتي هجي. هاڻي راڻي اهو ميوو کڻي آئي سڌو انهيء همراهه وٽ ۽ انهيء همراهه کي چوڻ لڳي ته هي ميوو آئون تنهنجي لاء کڻي آئي آهيان. سڄي عمر تون حياتي هوندين ان کي کاء، نوجوان هوندين، حسين ۽ خوبصورت هوندين. هاڻي اهو ميوو انهيء همراهه به نه کاڌو. اهو همراهه وري ميوو کڻي آيو سڌو هن جي ڪا ٻي سنگتياڻي هجي جيڪا محبوبه هجي، اهو ميوو کڻي آيو ان وٽ ۽ ان کي ڏنائين ۽ ان کي چوڻ لڳو ته هي ميوو آئون کڻي آيو آهيان فلاڻي هنڌان مون کي مليو آهي، تون ان کي کاء سڄي عمر حياتي هوندين ۽ خوبصورت ۽ حسين هوندين. ته هاڻي ان محبوب جي سنگتياڻي جيڪا هئي اها چوڻ لڳي ته ڀلي ٺيڪ اهي. هاڻي اهو همراهه ته اتان وري آيو. هاڻي اها مائي انهي محبوب جي محبوبه يعني سنگتياڻي اها دل ۾ سوچڻ لڳي ته آئون هي ميوو نٿي کايان، هي ميوو وڃي بادشاهه کي ڏيان ٿي، بادشاهه وڃي کائي، اسان جي راڄ جو بادشاهه آهي، اسان جي مدد ڪندو، هي ضرورت هن فروٽ جي ضرورت هن ميوي جي ضرورت انهي کي آهي، هي کائيندو سڄي عمر حياتي هوندو ۽ ماڻهن جي مدد ڪندو. هاڻي اهو ميوو انهي به نه کاڌو. هاڻي اهو ساڳي ميوو وري جيڪو آهي سو ڦرندو ڦرندو پيو اچي. هاڻي اها مائي اهو ميوو کڻي آئي سڌو انهي بادشاهه وٽ. هاڻي بادشاهه وٽ ميوو کڻي آئي، بادشاهه اهو ميوو جيڪو آهي سو راڻي کي ڏنو اهو ساڳي ميوو هتان کان اتان کان ڦرندو ڦرندو وري به آيو بادشاهه وٽ. ته مائي چوڻ لڳي انهي بادشاهه کي ته هي ميوو آئون تنهنجي لاء کڻي آئي آهيان، تون سڄي عمر حياتي هوندين، ڏاڍو حسين ۽ خوبصورت ٿيندين ۽ نوجوان ٿيندين ۽ ماڻهن جا ڀلائي جا ڪم ڪندين. ته بادشاهه چوڻ لڳو ته هي ميوو توکي ڪٿان مليو آهي؟ ته مائي چوڻ لڳي ته مون کي فلاڻي هنڌان مليو آهي. ته بادشاهه جڏهن اهو ميوو ڏٺو، بادشاهه کي شڪ پئجي ويو ته هي ميوو ته اهو ئي آهي جيڪو مون راڻي کي ڏنو هو ۽ هي هن وٽ ڪيئن پڄي ويو، ڇا مسئلو آهي؟ ته هاڻي بادشاهه چوڻ لڳو انهي مائي کي ته سچ سچ ٻڌاء هي ميوو توکي ڪنهن ڏنو آهي؟ ته مائي تي سچ سچ ڪري جيڪو آهي سو انهي بادشاهه کي ٻڌايو. چوڻ لڳي ته هي ميوو مون کي جنهن سان آئون محبت ڪريان ٿي انهي ڏنو آهي ۽ اهو همراهه هتي توهان وٽ ڪم ڪري ٿو توهان جي محل ۾. ته بادشاهه انهي همراهه کي گهرايو ۽ همراهه کي چوڻ لڳو ته ڏي خبر سچي سچي ٻڌاء هي ميوو توکي ڪنهن ڏنو آهي؟ جيڪر سچي نه ٻڌائي ته توکي آئون ڦاسي تي چاڙهي ڇڏيندس. هاڻي همراهه کي اچي ڊپ ٿيو ته همراهه چوڻ لڳو ته هي ميوو مون کي توهان جي زال راڻي مون کي ڏنو آهي ۽ هوء مون سان محبت ڪري ٿي، تنهن جي ڪري مون کي ڏنو هوس ۽ مون هن کي ڏنو ۽ هن توهان کي آڻي ڏنو هو. ته هاڻي بادشاهه کي ڏاڍي ڪاوڙ چڙهي ويئي ته هي ڇا ٿي ويو؟ ته بادشاهه هتي راڻي کي گهرايو، راڻي کي چوڻ لڳو ته هي ڇا آهي؟ تو آخر ائين ڇو مون سان ڪيو؟ ته راڻي چوڻ لڳي ته بلڪل مون غلط ڪيو، آئون غلط هئس، مون کي معاف ڪر، مون کان غلطي ٿي وئي ۽ تنهنجي ڀاء به ڪجهه نه ڪيو ۽ اهو مون ڪوڙ هنيو هو، هن کي ڪوڙ هڻي هتان ڪڍرايو هو ۽ آئون هن سان محبت ڪندي هئس، مون کان غلطي ٿي وئي، مون کي معاف ڪر. ته بادشاهه چوڻ لڳو ته غلطي جي معافي ناهي ۽ تون ههڙي ڪوڙ ۾ جيڪو آهي سو صدمي ۾ ڄاڻي واڻي مري وئين، خبر ڪونهي ڇا ٿي ويو توکي يا ناٽڪ ڪئي، ڇا ڪئي، مون نجومي کي چئي توکي جيئرو ڪرايو. تون دوکيباز آهين، تنهنجي دوکيباز محبت آهي. تنهنجي ڪري مون راڄ وساريو، ڪجهه ٽائيم جي لاء ڀاڳ وساريو، هر شيء وساري ڇڏي. توکي ڏاڍو چاهيندو ۽ ڀائيندو هوس ۽ تو ڏاڍو غلط ڪيو. ته بادشاهه ڏاڍي ڪاوڙ ڪئي پنهنجي زال راڻي تي ۽ چوڻ لڳو ته تنهنجي ڪري مون پنهنجي ڀاء کي به جيڪو سڳي کي به هن گهر منجهان ڪڍي ڇڏيو، هن محل منجهان ڪڍي ڇڏيو. تو سٺو نه ڪيو. ته بادشاهه چيو سپاهين کي ته هن زال راڻي منهنجي کي قيد ڪريو، منهنجي اکين جي اڳيان هن کي ٽاريو، هن کي آئون نه ڏسان. ۽ وڃي هن کي عمر قيد جي لا قيد ڪري ڇڏيو، سزا ڏئي ڇڏيو. ته هاڻي سپاهي آيا انهي بادشاهه جي زال راڻي کي وٺي وڃي قيد ڪيون. ۽ بادشاهه چوڻ لڳو انهي سپاهين کي ته وڃو هاڻي منهنجو ڀاء ڪٿي به هجي ان کي ڳولي اچو. ته هاڻي سپاهي نڪتا پنهنجي بادشاهه جي سندس ڀاء کي ڳولڻ جي لا ۽ بادشاهه انهي همراهه کي به جيڪو آهي سو اتان ان محل منجهان ڪڍي ڇڏيو ۽ چوڻ لڳو ته اڄ کان ٻيهر منهنجي راڄ ۾ ڏسڻ ۾ نه اچجين. ته هاڻي بادشاهه جا سپاهي بادشاهه جي ڀاء کي ڳوليندا ڳوليندا نيٺ هڪڙي جڳهه تي پڳا اتي بادشاهه جو ڀاء ملي ويو ۽ ان کي وٺي سڌو بادشاهه وٽ آيا ۽ بادشاهه ان کي چوڻ لڳو پنهنجي ننڍي ڀاء کي ته مون کي معاف ڪر مون کان غلطي ٿي وئي ماين تي اعتبار نه ڪرڻ کپي اڄڪلهه جي رنن تي اعتبار ۽ ڀروسو ڪرڻ نه کپي ائين ئي ته ڀائن کي وڙهائين ٿيون ائين ئي ڀائن کي مارائين ٿيون. ڪڏهن به اعتبار نه ڪجي. مون پنهنجي زال راڻي تي ڀروسو ۽ اعتبار ۽ يقين ڪري توسان غلط ڪيو ۽ توکي پنهنجي محل مان ڪڍرائي ڇڏيو ۽ رنن تي اعتبار ڪير ڪري؟ چوڻ لڳو ته مون کي معاف ڪر مون کان غلطي ٿي وئي. تنهن تي ننڍو ڀاء چوڻ لڳو ته ڪا ڳالهه نه آهي، ڪهڙو به آهين تهڙو به آهين پر منهنجو وڏو ڀاء آهين، جيڪو به ڪجهه چوندين چڱائي جي لاء چوندين، پر هاڻي اميد آ ته تون سمجهي ويو هوندين ته رنن تي ڀروسو نه ڪرڻ کپي ته بادشاهه چوڻ لڳو ته بلڪل. پوء بادشاهه ۽ سندس ننڍو ڀاء بادشاهي سٺي نموني سان هلائڻ لڳا، پنهنجي راڄ کي سٺي نموني سان سنڀالڻ لڳا. دوستو هي ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي، اميد آ ته ڪهاڻي توهان کي پسند آئي هوندي ۽ هن ڪهاڻي مان ڪجهه سبق به توهان کي مليو هوندو. ته دوستو ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي اميد آ ته هي ڪهاڻي توهان کي پسند آئي هوندي وري ملداسين ٻي ڪهاڻي سان گڏ منهنجي چينل کي سبسڪرائب ويڊيو کي لائيڪ ضرور ڪندا جتي هجو آباد هجو الله حافظ.